سیزه گؤره پروردگارین حضوروندا هر شئیدن لاپ مهم مطلب نه‌دیر؟ فیکر ائدیرسینیز، عیسی مسیح اینسانین حیاتیندا هر شئیدن اوستون و بیرینجی تکلیف نه‌یی قویور؟ بو سؤال آنجاق بو برنامه‌ده مطرح دئییل. اینسانین حیاتیندا مطرح اولان بؤیوک بیر سؤالدیر. پروردگارین مندن طلب ائتدیگی نه‌دیر؟ عیسی مسیحدن ده یئر اوزونده اولان زامان بو سؤالی سوروشدولار: پروردگارین هانسی حکمو هامیسیندان اوستوندور؟ عیسی بو سؤالین قاباغیندا یهودی‌لره تعجبلو بیر جاواب وئریر. اونلار جاوابدا عیسی‌دان گینه تزه بیر سؤز گؤزله‌ییردیلر. عیسی کئچن گونلرده اونلارا تعلیم وئرنده بئله سؤزلر دئمیشدی: «ائشیدیبسینیز کی، گؤز عوضینه گؤز، دیش عوضینه دیش. آمما من سیزه دئییرم، دوشمنلرینیزه محبت ائدین.» یا اینکی، «ائشیدیبسینیز کی، هر کس بیر آروادلا عفت‌سیز بیر رابطه قورسا، اونونان زنا ائدیب. آمما من سیزه دئییرم، هر کس بیر آروادا شهوت گؤزو ایله باخسا، او آندا زنا گوناهینا باتیب.» یهودی‌لر عیسی‌نین بئله جاوابلارینا گؤره ایندی ده گؤزله‌ییردیلر کی، اوندان تزه بیر مطلب ائشیتسینلر. آمما عیسی‌نین جاوابی اونلاری حیرته سالیر. بیلیرسینیز، عیسی اونلارا نه دئییر؟ قویون بو مطلبی مرقسون یازدیغی انجیلدن سیزین اوچون اوخویوم. مرقس بئله یازیر: دین عالیملریندن بیری یاخینلاشیب، اونلارین مباحثه‌لرینه قولاق آسدی و عیسی‌نین اونلارا یاخشی جاواب وئردیگینی ائشیدنده عیسی‌دان سوروشدو: «امرلرین لاپ بیرینجیسی هانسیدیر؟» عیسی جاواب وئردی: «امرلرین لاپ بیرینجیسی بودور: ائشیت، ای اسرائیل، رب تاریمیز واحددیر و سن رب تارینی گرک بوتون اوره‌یینله، بوتون جانینلا، بوتون فیکرینله و بوتون قوتینله سئوه‌سن. ایکینجی امر بودور: سن گرک قونشونو دا اؤزون کیمی سئوه‌سن. بونلاردان بؤیوک امر یوخدور.» عیسی‌نین بو دین عالیمینه دئدیگی سؤز تزه بیر سؤز دئییلدی. پروردگارین موسایا وئردیگی امرلردن ایدی. اونلار اؤزلری ده هر گون اینسانلارا بئله اؤیره‌دیردیلر. بس عیسی‌نین بو سؤزو دئمکدن مقصدی نه ایدی؟ باخین، تاری‌نین سؤزو ابدی‌دیر. تاری‌نین سؤزو دییشیلمز. پروردگار اینسان دئییل کی، شرایطه باخاراق هر گون سؤزونو دییشدیرسین. پروردگار موسی ایله دانیشمیشدی و اینسانلاردان نه ایسته‌دیگینی اونلارا آچیقلامیشدی. پروردگار هئچ زامان دییشیلمز. بو اینساندیر کی، دائم دییشیلیر و تاری‌نین سؤزونو بیله‌رک اونون اصلینده نه اولدوغونو یاددان چیخاردیر. یهود عالیملری پروردگارین نه ایسته‌دیگینی بیلیردیلر. لاکین تاری‌نین سؤزلری قاباغیندا اورکلری او قدر داشا دؤنموشدو کی، آرتیق بو سؤزلری آنلایا بیلمیردیلر. عیسی گلمه‌میشدی کی، پروردگارین موسایا وئردیگی امرلری دییشدیرسین. او گلمیشدی کی، اونلارین اصلینده نه اولدوغونو اینسانلارا آچیقلاسین. عیسی دئییردی: «زنا عملی اول اورکدن باشلانیر.» اینسان ائتدیگی بوتون عفت‌سیز عمللری ائتمه‌دن قاباق اول فیکرینده دوشونور و بو پیس فیکیرلر او قدر فیکیرده قدرت تاپیر کی، اینسانی اونون انجامینا چکیر. اگر ایسته‌ییرسن زنا عملینه چکیلمه‌یه‌سن، اونون قاباغینی گرک فیکرینده آلاسان. عیسی دئییردی: «تاری‌نین حضوروندا فقط سیزین عمللرینیز مهم دئییل، اوره‌یینیزده نه کئچدیگی ده مهمدور.» گؤرون، عیسی بو سؤالین قاباغیندا نئجه جاواب وئریر؟ پروردگاری بوتون قلبیمیزله، بوتون جانیمیزلا، بوتون فیکریمیزله، بوتون قدرتیمیزله گرک سئوک. آمما عیسی سؤالین جاوابینی بونونلا باشا چاتدیرمیر. ایکینجی فرمانی دا اونا آرتیریر. نییه؟ او آدام کی، اوندان ایکینجی لاپ بؤیوک امری سوروشمامیشدی. نه اوچون عیسی جاوابینا بونو دا آرتیریب دئییر: «قونشونو دا اؤزون کیمی سئو»؟ پروردگاری سئومک و باشقا اینسانلاری سئومک. عیسی‌نین سؤزونه گؤره بونلاری بیر-بیریندن آییرماق اولماز. اگر بیز پروردگاری اورکدن سئوک، باشقا اینسانلاری دا سئوه‌جه‌ییک. اینسانلارین بیر-بیرینه محبتلری یوخدور، چونکی تاری‌نین سئوگیسی اونلارین اوره‌یینده یوخدور. عیسی دئییر: «اگر ایسته‌ییرسینیز سیز اینسانلار آراسیندا محبت حاکم اولسون، گرک هر شئیدن اول سیزینله پروردگار آراسیندا محبت حاکم اولسون.» گؤرون، اینسان نه قدر چالیشیر دونیایا صلح حاکم ائتسین. آمما بو قدر چالیشماقدان نتیجه نه اولوب؟ هر گون محاربه‌لرین سایی آرتیر، جنگلرین سایی آرتیر. یادیمیزدان چیخماسین کی، 8 ایل ایران-عراق محاربه‌سینده بیر نسل آرادان گئتدی. بیلیرسینیز، زورلوق اوزوندن، نفرت اوزوندن، دوشمنچیلیک اوزوندن نه قدر قارداشلار و باجیلاریمیز وطندن باشقا مملکتلره گئدیب، اورادا دیدرگین حالیندا یاشاییرلار. اینسانلار آراسیندا اولان رابطه، عزیزلریم، دوزلمز، اگر اینسانلا پروردگار آراسیندا اولان رابطه دوزلمه‌ییب. اینسانلار آراسیندا محبت، صلح، احترام حاکم اولا بیلمز، اگر اونلارین اورکلرینه پروردگارین سئوگیسی حاکم دئییل. گلین اوره‌ییمیزه باخاق. دین آدیندا ائدیلن ظلملر تاری‌نین سئوگیسینی بیزیم اوره‌ییمیزدن پوزوب. حالبوکی بو سئوگییه هر زاماندان چوخ ائله ایندی محتاجیق. سنینم ربیم، سنینم ربیم، پاکلانیب روحونلا مقدس اولدو. پناهیمیز سن، امیدیمیز تک سنده تاپیر تسلینی. شکرلر اولسون مرحمتینه، خیر دوعانا، محبتینه. سنینم ربّیم، سنینم ربّیم، اوره‌ییم باغلیدیر ابدی سنه. سنینم ربّیم، سنینم ربّیم، روحوم اوخویور نغمه‌لر سنه. سنینم ربّیم، سنینم ربّیم، سنده‌دیر سونسوز ابدی حیات. سنینم ربّیم، سنینم ربّیم، محبت ابدی، سئوگی ابدی. سنینم ربّیم، سنینم ربّیم، سنده‌دیر سونسوز ابدی حیات. سنینم ربّیم، سنینم ربّیم، محبت ابدی، سئوگی ابدی. چوخ آداملار غیر مسیحی‌لردن گلن غلط تبلیغ‌لره گؤره گمان ائدیرلر کی، مسیحی‌لرین اوچ تاریسی وار. بو سؤز دوغرو دئییل. گؤرورسوز، عیسی بورادا او دین عالیمینه نئجه جاواب وئریر؟ عیسی پروردگارین موسایا دئدیگی سؤزو اونا تکرار ائدیر: «ائشیت، ای اسرائیل، رب پروردگارین واحددیر.» عزیزلریم، پروردگار واحددیر و اونون بو واحدلیگی حقیقت مطلقدیر و هئچ واخت دییشیلمز. تاری اؤزونو یهود میللتینین واسطه‌سی ایله اینسانلارا بئله تانیتدیردی. آمما تاریدان اولان بو تانیشیق آنجاق باشلانیش ایدی. پروردگار زامان گذاریندا اؤزونو اینسانلارا داها دا چوخ تانیتدیریر. او، اینسانلاری سئویر و اونلاردان دا سئوگی طلب ائدیر. اگر اینسانلا پروردگار آراسیندا یاخشی تانیشیق، یاخشی معرفت اولماسا، اونلار نئجه بیر-بیرینی سئوه بیلرلر؟ سئوگینین ایلک شرطی بیر-بیرینی تانیماقدیر. اینسانلاری یارادان تاری اؤزودور و اونلاری یاخشی تانیییر. بو اینساندیر کی، گوناه اوزوندن تاریدان اوزاق دوشوب و آرتیق اونون معرفتینی الدن وئریب. بونا گؤره ده پروردگار اؤزونو اینسانلارا داها چوخ تانیدیر. ذاتیندا نه اولدوغونو اینسانلارا گؤرسه‌دیر. واحد ذات، آمما اوچ شخصیت. واحد پروردگارین ذاتیندا اوچ شخصیت وار. آمما نه دئییم کی، اینسانلار ایسته‌میرلر کی، تارینی سئوسینلر، چونکی اوندان قاباق باشقا شئیلر سئویرلر. بو دونیانین مال دؤولتینی، بو دونیانین لذتلرینی، اؤز هاوا هوسلرینی. اونون اوچون ده پروردگارا آرتیق یاخین گلمیرلر. اونو حقیقی بیر شکیلده تانیماق ایسته‌میرلر. فیکر ائدیرلر، او ایلک تانیشیق اونلار اوچون کفایت ائدر. آمما چوخ تأسف کی، کفایت ائتمیر. اینسان گوناهین اسیری اولوب و اوندان قاچاق یولو اصلا یوخدور. اینسان اؤزونو پیسلیکلرله کیرلدیب. آمما بو، تارینین سئوگیسینی البته کی، دییشدیرمیر. پروردگار بو سئوگییه گؤره اینسانی بو اسارتدن چالیشیر کی، قورتارسین و بونون قیمتینی ده حاضردیر کی، اؤزو وئرسین. پروردگار عیسی مسیح شکلینده بیز اینسانلارین آراسینا گلیر و بئله‌جه اراده‌سینی بیزه آچیقلاییب، آخیردا دا جانینی اینسانلارین گوناهلاری اوچون قوربان ائدیر. تاری محبتینی بئله گؤرسدیر. جانینی بیزیم یولوموزدا فدا ائدیر. عزیزیم، پروردگار اینسانلاردان دینی آیینلر ایسته‌میر. پروردگار اینسانلاردان ناماز قیلماق، اوروج توتماق، حجه گئتمک و بئله-بئله آدابلار ایسته‌میر. پروردگار اینساندان سئوگی ایسته‌ییر. عزیز دوستوم، پروردگار دئییر: «من سنی جاندان سئویرم و سندن ایسته‌دیگیم بودور کی، سن ده منی حقیقی بیر شکیلده سئوه‌سن.» بو قدر. سنسیز یاشایا بیلمرم من. بو ایشیغی سنده گؤردوم، سنسیز یاشایا بیلمرم من. سنده بیر ایشیق گؤردوم، سنسیز یاشایا بیلمرم من. بو ایشیغی سنده گؤردوم، سنسیز یاشایا بیلمرم من. ای یاره، یوخدور چاره، سنسیز یاشایا بیلمرم من. ای یاره، یوخدور چاره، سنسیز یاشایا بیلمرم من. شکر ائیله‌سن سن تنری‌یه، چیچکلر آرزولا. یارادانین اللرینده تاپاجاقسان خوش خبر. خوش خبر. ای تاری، سن منیم تاریمسان. اورکدن سنی آختاریرام. جانیم سنین اوچون سوسوزدور، وجودوم سنین اوچون انتظار چکیر. قورو و جان سیخیجی بیر دیاردا، او دیاردا کی، سودان بیر اثر یوخدور. سنین مقدس یئرینده سنه باخمیشدیم کی، قدرت و عزتینی گؤروم. دوداقلاریم سنه حمد ائده‌جک، چونکی سنین محبتین حیاتدان یاخشیدیر. نه قدر جان بدنیمده وار، سنه حمد اوخویاجاغام، اللریمی قالدیریب سنین آدینی چاغیراجاغام. جانیم دویوب، گؤزل بیر یئمکله دویان کیمی، شن دوداقلارلا آغزیم حمد اوخویور. یاتدیغیم یئرده سنی خاطیرلایاندا، گئجه‌نین نوبه‌لرینده سنی دوشوننده. قانادلارینین کؤلگه‌سی آلتیندا شادلیقلا اوخویاجاغام، چونکی منیم کؤمه‌ییم سنسن. جانیم سنه باغلیدیر، سنین ساغ الین منی ساخلاییر. لاکین جانیمی هلاک ائتمه‌یه چالیشانلار محو اولاجاقلار، یئرین لاپ دیب یئرلرینه باتاجاقلار. قیلینج آغزینا وئریله‌جکلر، چاققاللارین یئیه‌جه‌یی اولاجاقلار. آمما پادشاه تاریدا سئوینه‌جک، تاری‌نین آدینا آند ایچن هر کس شادلاناجاق. حالبوکی یالانچیلارین آغزی باغلاناجاقدیر.